First year, just wind up the token and just comes. Let's see the screen here. नमुगड़ियर असर के द मेलिंग्स खबर कॉलेज आई मेलिंग्स से अपार इस्तेमाली क्यों सकारे दे नो मेलिंग्स की मुंगा मोस्टली द so commands and videos आई दा सिंगे अप्लाई की गयो दाई कोडिंग मु सिंगा खलू नो जब select recipients तराश मोदी से न पस चिकम द use existing list बंद बक्लिक कमा और पर use existing list के जब दा total database दा MDB दा open कमा और दाई न पस ओगरे दा command जमा सर सही तरीके से रकारू की नोगरे दा next record और दा next record if और दा set bookmark इन वगैरह कदा कोडिंग ज़ाने ज़ाने अप्लाई करें नो दा बता सुना काफ़ी टाइम मखली दस्ता सुना पे और बंच यो मेथड बाय तो कुम चेदे कार से दे मकसद मुसर से दे नो दा बता उस असल के इस्तेमाल कम पर लेबल्स की नो या बता सु लेबल्स बांध क्लिक के या स्टार्ट मेल मर्ज तराशो पाए कि तासु लेबल्स वाखले और दा लेबल्स सदा पार इस्तेमाली की हाउ टू यूज लेबल दी दा पार इस्तेमाली की चुप इस दा स्टिकर जोड़ो मां यो स्टिकर टाइप जोड़ो ची स्टिकर लिया मुंगा दा पॉकेट शात ऑटोमेटिकली ऐड को हो गया चाहता दा लेटर उलीगू उसमां दे कसुई चबी दास कारो का देखस टोटल नेम एड्रेस और फोन नंबर दा हर सो का अप्लाई का जब सिंग अप्लाई को दा हाउ टू यूज दैट सब मेथड सरबे को मा उस खुदा से नशम को ले चीज़ लेटर मिली को उस पयो यो द पॉकेट शात पयो यो कस एड्रेस और नंबर लिखमा उदाई द पार्टी यो आसान मेथड दे चाहिए तो मुंगा लेबलिंग होती भी इशू देयर इज कॉल्ड लेबल्स well labels musing apply ko how to use that very simple zabarasham start mail merge था और पर start mail merge की वजह labels दराशमा और पर दे labels की बता सो 30 per page वाले और दा बदी जन डिटेल तराशे और दे 10 पजे बताओ सिर्फ 2 बहुत और के पास 2 of 3 ये दा मासर चकम दे column शो दा मासर number of rows तो दे मा तो rows और columns रात राकई दाबजो के कम दिजेना आदामजो के कम बास अगर दामासरा ओवरऑल डेटा शवा हाउ टू यूज दिस अगर जबराशम दिजेने लेआउट था जबराशम व्यू ग्रिड लाइंस था अगर दास मार्क ग्रिड लाइंस शू आई कैन पिक दैट अगर दे तरीके सरा और जगल तक दा अप्लाई कोमा अगर इस दिजेने दा अप्लाई कोम जो सिंगल इस्तेमाल कमा हाउ टू यूज दिस जबराशम दिलता डिजाइन की या हम डायरेक्ट तासु दे मेलिंग्स तराशे और दाई न पसदल तौर के जिसे फॉर एग्जांपल एम्प्लॉय नेम और द एम्प्लॉय नेम न बाद चुकम दे इंसर्ट मर्ज फील्ड फर्स्ट नेम कॉमा स्पेस लास्ट नेम ब्याज दे एक डियर एड्रेस वतवर कोमा एड्रेस नजबा दे इंसर्ट मर्ज फील्ड सिटी वतवर कमा और कामा द सिटी न बाद चुकम दे ज़बोता I have nothing to do और दागे न पस पस कंपनी नेम मतवर कम च आए कंपनी नेम सदे नोगरे ज़बराशम देजे कि दे कंपनी नेम था और दा बस 8 कम डेर उस दा कम तासु च कम दा फील्ड कोड्स देजे कि वागस्तल दा बस तासु पदे कॉलम के अखले पदे कॉलम के मखले पदे कॉलम के मखले पदे नोर कॉलम के मखले नज़र दा पदी नोरो कॉलम्स कॉलम न बाइक जजुड़ बे राशम और देज़ न ज़ नेक्स्ट रिकॉर्ड वाला मा नज़र दा ज़ अखलम न सुवरी दा ऐड कमा जो तेम च दा सोन तगीरात मादी से किरावस्त दा चेंजेस माता पदी नोरो सेल्स किरात राका नज़र राशम देज़ न ओगरे दे मैच फील्ड्स दा और दा बज़ार सर रिमेंबर कम दा बोके कम च दा दी मासरा और दा बज़ार पदी नोरो फील्ड्स के वते करार पे कम नज़र राशम ओगरे दे दा अपडेट फील्ड्स दा न जकम कोडिंग मा दीजे न कौन आगा दमाल दीजे कि ऑटोमेटिकली कराता और सोगरे जमाल लेबल जोड़ शू प्रीव्यू रिजल्ट्स तराशा नोगरे दहर यो कसमा सर यो खपल लेबल जोड़ शू जब योगरे दा जमा ओवरऑल लेबल्स दी ओगरे सोने इजी मेथड सरा दा लेबल ज प्रिंट आउट कोलिशमा ओगरे कज प्रीव्यू तराशम न दा ज प्रिंट कोलिशम दी तरीके सरा प्रिंट पे कमा और कट पे कमा चाहे दहर यो एनवेलप शात पे ओलगो मसल के ढेर नोगरे चकल तासु लेबल्स जोड़वे कना न द लेबल्स द पारोडुंबे तासु बचर तराशे यू गारा कम ओगरे अवल बसो के अवल मेलिंग्स तराशे और दे जरा स्टार्ट मेल मर्ज तराशे लेबल्स था और दावता सोगरे दावता सरदासी न 30 पर पेज बकले के और जो सुन रिकॉर्ड्स तास्त्री नुमा था पता है जो टोल मा सरश पगो रिकॉर्ड दी
نو زه به د دې 10 کالمو په ځای باندې به 2 کالمې زوالم او روز چې څومره تاخلې که ریکارډ زیات نو بیا خو زیات روز واخله 10 والا 10 واخله وغیره وغیره. نو زه نمبر اکراس چې کوم دا به 2 والم او نمبر دا چې کوم دا به زه ډاون دا به 3 والم دې ځای کې دا به زه کې کما او دا به زه کې کم دلته ګوره تاسو سره لے آؤٹ کې دا ګریډ لاینز نخ کاری داسې نو تاسو ته به صحیح طریقې سره پته نه لګي. نو سبو کې راوښه دی ویو ګریډ لاینز تا او د دې ویو ګریډ لاینز د لارې نه به تاسو دا ایډ کې and then دا به لګ مو نیکسټ کې داسې باس we have to move next داسې او دا غینه پس چې کوم دی تاسو وایي say for example employee name etc دا به تاسو واخلې. نو زه به راشم دې ځای کې میلینګز تا او په میلینګز کې به زه insert merge field ته چې راځم نو زه خو نشم راتلی. نو زه به راشم select recipients تا use existing list ته به راشم او دا total database دا به دې ځای نه زه open کم باس. دا غینه بعد چې کوم دی وګورئ زه بدلته کې employee name نو زه به insert ته راشم first name comma او دلته به درکم say for example last name. بیا وګورئ تاسو ته company name ورته ورکولی شئ company name. نو زه به راشم دې ځای کې ډېر څه به وکړم company name به والم او دا غینه پس چې کوم دی ایډرس به زه ایډ کړم. نو ګوره د ایډرس ته راشي دې ځای نه دا ایډرس سټي واخله اوس دا کوم کوډینګ ما دې ځای کړی دی زه غواړم چې په دې ټول شیټس کې راولم. نو زه به وګورئ اپډیټ لیبلز ته به راشم I gotta come update labels. نو ګوره د دې لارې نه زه دا لیبلز دقسې ما اپډیټ کړل دې ځای کې وګورئ لک لایک دس او زما دا هر څه تیار شو. اوس به زه پریویو ریزلټ ته به راشم او پریویو ریزلټ کې به د هر یو ریکارډ مخامخ چې کوم دی تاسو سره به ټوټل ډیټا درکړي دس از وګورئ داسې وګورئ هر یو کس ریکارډ تاسو له ځانه درکړ. بیا پریویو ته راشي دې ځای کې او د پریویو د لارې چې کوم دی دا ټول ریکارډ 1 by 1 دلته کتی شي. نو دا د هغې یو ایزي میتھډ دی چې آیا مونږ څنګه دا ریزلټ وګورو په کومې طریقې سره وګورو. نو د هغې لپاره ډېر مونږ دا اپډیټ لیبل او دا کمانډ استعمالولی شو. بیا وګورئ تاسو سره یو کمانډ دی چې هغې ته پریویو ریزلټ ورته ویلی شي. زه به د هغې لپاره څه ډیټا داسې والم وګورئ لک لایک دس یو نیو پیج ته به راشم بیا به راشم میلینګز ته of course همدغه مونږ سره چې کوم نیکسټ ریکارډ تا ته کوي هغه اټومیټیکلی هغې سره مرج کړي. نو یا ته ځان اپلای کا او یا د لیبل په تھرو باندې دا ټرانسفر کا هغه سایټ ته ډېر نو یا دغه سایټ نه کوی ځان مونږ سره څه فایده نشته دی ما ځکه تاسو ته لیف کړل دغه. نو که تاسو مرج فیلډ سره کوئ که نه د مرج فیلډ د لارې نه هغه اټومیټیکلی ستا یو کوډ چې کوم دی هلته ډیټابیس کې ساین کړي کو چېرې ته دا ونه کړي نو ته به د یو ریکارډ دپاره یو فیلډ کې به ته یو ریکارډ دغسې ورچې خود به خود نو دا دپاره ځکه مونږ دا کوډ او دغه میتھډ استعمالو موسټلی. ګوره زه واپس یوز ایگزسټنګ لیست ته راځم او دا مې دا ټوټل ډیټابیس دا مې دې ځای کې اوپن کړ. اوس تا ته د پریویو ریزلټس باره کې ته وایي چې آیا پریویو ریزلټس به څنګه ګورئ. نو مطلب دا دی چې ډایرکټ تاسو ته دې ځای نه چې والې انسرټ مرج فیلډ ته راشئ فرسټ نیم لکه زه دې ځای نه دا نیم ورکوم داسې نیم او بیا زه دې ځای کې وګورئ تاسو ته لاست نیم ورته ورکوم چې بھائی دا زما لاست نیم شو اټس مای لاست نیم او بیا زه دې ځای نه سی فار ایگزامپل سټي ورته ورکوم. نو په سټي کې مونږ څه وکړو جسټ زه ورته سټي ایډ کړم یا ساتې دې ته سوډو کوډ ورته ویلی شي. دې ته څه ویلي کېږي ډېر دې ته سوډو کوډ PSADUO پیسوډو نه سوډو کوډ دې ته وایي. سبا تاسو نه څوک کوېسچن کولی شي چې دې کوډینګ ته څه ویلي کېږي ته سوډو کوډس ورته وایي. دا پی پکې سایلنټ دا نه ویلي کېږي ډېر نو ځکه سوډو کوډ خو لیکلی کېږي پی سوډو کوډ سوډو پی ایټسټرا. نو ګورئ دا ما سره دا کوډس دي زه غواړم چې دا رن کړم نو زه به د پریویو ریزلټس ته راشم داسې I gotta come to preview results. او که بیا تاسو پریویو ریزلټ باندې واپس then I gotta go there نو ګورئ هغه پریویو ریزلټس ما ته اټومیټیکلی هم د کوډس فارم کې راته راکړي. او که زه غواړم چې بھائی ما ریکارډس ته بوځه نو دې ته مونږ نیویګیشن بټنز ورته ویلی شي. This is called navigation buttons. نو ګورئ مو نیکسټ ریکارډ بیا ګورئ نیکسټ ریکارډ وګورئ دې څه any records تاسو 1 by 1 دلته کارولی شئ ډېر. نو ګورئ دا ریکارډس مونږ په دې طریقې سره او په دې میتھډ سره 1 by 1 دې ځای کې اخلو داسې. نو که تاسو ریکارډس دې ځای کې ایډ کوئ نو ګورئ د هغې لپاره مونږ دا میتھډ او دا طریقه بار بار استعمالوو. وګورئ که تاسو اخري ریکارډ ته راځئ نو لاست ریکارډ ته راشئ او که تاسو فرست ریکارډ ته ځئ نو تاسو فرست ریکارډ ته راشئ ډېر. که چېرې زه فایند ریسیپینټس ته راشم
नो ګوره زه فایند ریسیپینټس ته راته شم ریسیپینټس او ما کمانډ کوم چې تاسو ډېر دلته په ایډیټ ریسیپینټ لیست کې په دې ځای کې تاسو په ایډیټ کې ډېر د فایند د لارې ویډیو دې ځای کې او دغلته سیم کار دی نو یا دې ځای نه اپلای کړه یا دغه راشه دغه کوم چې آیا دی کې احمد ریکارډ خو ما سره دی بل څه ریکارډز دي زه به راشم مو نیکسټ زم آیا دی کې حامد ریکارډ ما سره شته دی سو ګوره حامد اینڈ دین فایند نیکسټ نو ګوره هغه ریکارډ ما ته اتوماتیکلی براته راکړي که چېرته زه فایند نیکسټ راشم زه کوم چې آیا دی کې this name is available نو که تاسو فایند نیکسټ کې نو هغه ریکارډ به تاسو اتوماتیکلی درکړي by any field هم تاسو کولی شئ چې بھئی کم کس ما سره سه سټي کم کس ما سره کابل دی نو هغه ما ته راکا نو زه به فایند نیکسټ ته به راشم وګورئ فایند نیکسټ نو ګورئ زه 1 by 1 چې کوم دي څومره ریکارډس دي نو زه هغه یو په یو اپلای کولی شم دې لارې نه نو یا تاسو آل فیلډز مطلب دا دی که ته سټي ورکې که ته نیم ورکې که ته اینی فیلډ ورکې نو کولی شئ چې تاسو یو ریزلټ سرچ کړئ دلته او که نه زه غواړم چې سی فار ایگزامپل په یو خاص فیلډ باندې زه سرچ کوم نو تاسو به خاص فیلډز دې ځای کې مسټ ورکوئ خامخا به ورکوئ ډېر بیا راشئ وګوره دې ځای کې دی آټو چیک فار ایررز آټو چیک فار ایررز کار څه دی ډېر آټو چیک مطلب دا دی چې وګوره دې کې څه ایرر شته او که نشته دی خو ډېر په میل مرچ کې مونږ ته څه ایرر نه راځي کله چې مونږ دا لیکل چاته سینډ کوو که نه نو الې مونږ ته ایرر راځي لکه کله چې چاته ایمیل کوو نو الې مونږ ته مشکل راځي لکه اوس یو کس ایمیل ما اخیستی دی او دې ټولو کسانو ته ما لیټر ایمیل که سینډ مې که د مایکروسافټ ورډ اوس دی بیا تاسو ته کومه نو د هغې دپاره به ډېر تاسو لکه څه اپلای کوئ لکه څه به ګورئ تاسو خو نه شئ کولی دې لارې نه لکه اوس د یو کس ما سره تھاؤزنډس کسان دي پای کې ایمیل ما ټولو ته سینډ کړ اوس ما ته به څنګه پته لګي چې آیا دې کس ته ایمیل سینډ شوی دی یا نه دی سینډ شوی دې کس ته ایمیل شوی دی یا نه دی شوی نو د هغې دپاره بیا موږ د آټو چیک فار ایررز استعمال نو ګورئ په دې کې آټو چیک فار ایررز کې دا 3 آپشنز دي simulate the merge and report errors in a new document زه غواړم که په دې ځای کې چېرته ما میل مرج کې چېرته غلطیانې کړي نو یو په یو یې ماله معلوم کړه راکړه راته نو که تاسو دا آپشن آن کړئ اوکې کړو نو ما ته سوري نو میل مرج errors have been found in document 30 نشته دی دې ځای کې څه error ځکه زما وګورئ هر څه بالکل ټیک ټاک روان دي څه مشکل ما سره پکې نشته دی د ډیټابیس نه ما ډیټا راواغسته امې سرچ کړه امې مایکروسافټ ورډ کې ایډ کړه امې لیبلز کې واغسته نو مطلب دیر از نو ایررز او که زه ورته ویم چې سی فار ایگزامپل دا زه نور کار نه کوم میل مرج کې او داسې کار وکړه دا ریکارډ ما له ځانله پیج کې راته راکړه نو بس دا 2 نمبر آپشن واخله وګوره دې ځای کې ما سره نیم دا شو ما سره اصل کې ډېر وګوره دا ایرر شو او دا ایچ اینڈ ایوریثینګ ما ته راکړي چې او وګوره دا ستا ډیټا شوه نه زه ورته یم چې داسې کار وکړه چې بس زه نور میل مرج کې کار کوم نه دا ټول ماله ختم کا بس زما کار برابر شو او چې نور څوک میل مرج ګوتي نه وخی نو کمپلیټ د مرج وداوټ پاوزینګ اوکې کړئ ځکه کې نو چې کله تاسو بیا میل ته راځئ که نه نو پای کې ډېر تاسو هغه میل مرج کمانډ کار نه کوي دا زموږ اخري سټیپس دي اخري سټیپس ځکه دي چې کله تاسو میل مرج ټول کمانډ اپلای کړئ نو اخر کې تاسو چیک کوئ چې آیا دا میل مرج دا ټولې طریقې ما ټیک کړي دي یا نه دي کړي نو په دې باندې یو سټمپ وال دی یو ټاپ اپ وال دی چې آو زموږ دا میل مرج دا طریقې چې کوم دا ټول 100% ټیک دي او په دې کې ما سره ایررز اویلیبل نه دي نو چې کله تاسو چېرته ایرر تلاش کوئ که نه نو د ایرر تلاشولو دپاره به همیشه دپاره تاسو د میلینګز کې آټو چیک فار ایررز تاسو استعمالوئ ډېر اوس تاسو ته ډېر د میلینګ طریقه ته ښیم چې آیا دا میلینګ په دې لارې نه څنګه تاسو کوئ خو د میلینګ نه مخکې تاسو سره پرنټینګ دی چې تاسو پرنټینګ وکړئ اصل کې ډېر چې کله تاسو فینش اینډ مرج ته راغلی نو پای کې تاسو سره 3 کمانډس دي او په دې 3 کمانډس کې وګورئ یو هیو سم سورټ اف کمانډس ټو گو فار اٹ نو ګورئ مختلف قسمه ډیټا ده edit individual documents print document and send email message دا دی اصل کې موږ سره دی زه به راشم finish and merge ته edit individual document ته به راشم زه غواړم چې دا ټول ریکارډس چې کوم دی دا یو نوی ډاکومنټ ته ولیکه چې ما ته ځانله ورقه کې راته راکړي هر یو ریکارډ دپاره ځانله یو ورقه واخله نو چې کله آل اوکې کې دی نه نو ګورې ما سره فلحال څه شته دی نه نو ما سره ټول څو ریکارډ دي شپږ ورقې ما ته راکړې خالي او که نه زه دلته کې څه ډیټا والم لکه سی فار ایگزامپل امپلوی نیم زه واخلم دې ځای نه نو ګورې انسرټ مرج فیلډ ته راشه فرسټ نیم کاما زه ګورې دې ځای نه لاست نیم اخلم
दस करो कच दा रिजल्ट माता यो पेज तबोजा नो फिनिश एंड मर्ज तराशा एडिट इंडिविजुअल डॉक्यूमेंट्स ता इंडिविजुअल भी जान ला नो चकल एडिट इंडिविजुअल बांधे क्लिक के दा ऑल ऑप्शन वाखलो दाव के करी जे के नो गरे दा मास्टर फर्स्ट पेज शुदा रिकॉर्ड ओगरे दा पक जमा सेकंड पेज और दा जमा दे थर्ड पेज और दिसे के मास्टर फोर्थ पेज और दा से मास्टर फिफ्थ पेज सिक्स्थ पेज वगैरह नो गरे गशपक वा रिकॉर्ड मान जान राख न जो तम चिकम यो रिकॉर्ड ओगरे जगल दा सलोरम नंबर रिकॉर्ड ते मासरा जो तम च बई दा रिकॉर्ड न दे दा उसने रिकॉर्ड मान जान ले वरख किरा तराका नो गरे दा बजो के कम देसे ना नो गरे एम्प्लॉय नेम उस्मान मलिक जे ओगरे माते पदी पेज किरा तराका मतलब बल रिकॉर्ड मा सर निश्त दे सिर्फ दगयो रिकॉर्ड ए जान ल वरख तो दे को नूर जमाने दी पकार उसको तासर से फॉर एग्जांपल शपक रिकॉर्ड दी दा सकारो कच द 1 न 3 पूरे दा रिकॉर्ड स्टोल बोजबल पेज था और नूर मा तमरा कवा नो फिनिश एंड मर्ज द बराश एडिट इंडिविजुअल डॉक्यूमेंट था और फ्रॉम 1 to 3 पूरे दा रिकॉर्ड्स मा तरा का पसान लगा की और नोट द्रे वाला रिकॉर्ड शिकम दिया का ब्रेक दा मुझे कल तासो के डेट दिसे ना नो गरे दा गलुम बे रिकॉर्ड शो ओगरे कस दलुम बे रिकॉर्ड और बेदा तासर द्वेम रिकॉर्ड शो और दा तासर दा द्रेम रिकॉर्ड शो कचर तकवाड़ च दिले दा रिकॉर्ड नंबर वतवर की नो दा कसिराश दिसे की डेर से फॉर एग्जांपल रिकॉर्ड नंबर नो रिकॉर्ड नंबर तो गरे दी रूल्स तराश दिसे ना और दा मर्ज रिकॉर्ड वाला नो गरे दा मासर फिल सलोरम नंबर रिकॉर्ड दे उस राजम फिनिश एंड मर्ज था एडिट इंडिविजुअल डॉक्यूमेंट तराशा और द 1 न 3 पूरे रिकॉर्ड्स मात जान वरख के रातरा का दादी जेनो के कनो दास्ता 1 रिकॉर्ड शो दास्ता 2 रिकॉर्ड शो और दास्ता 3 रिकॉर्ड शो मतलब 4th नंबर रिकॉर्ड ता सर अवेलेबल न रिजक मा 1 न 3 पूरे कड़ो सिंग चडेर तासो दा पे जान डॉक्यूमेंट के रावले नो ब्रदर याद साथे दा तासो सही तरीके से प्रिंट आउट कवलन शे यू कैन प्रिंट आल्सो जे प्रिंट कोमा नो फिनिश एंड मर्ज तबराशे दिजे की आप फिनिश एंड मर्ज के प्रिंट डॉक्यूमेंट्स तराशे न चकला प्रिंट डॉक्यूमेंट्स तराशे ओ मक्का द्रे ऑप्शन दी ताते यू टोल्ड प्रिंट कम कंदा यो रिकॉर्ड प्रिंट कम कना दयो न द्रे पूरा प्रिंट आउट कम ओ मक्का द्रे ऑप्शन दी सब क्लियर द ईमेल द पारा बताओ सके ईमेल द पारा बस सुकुमा द प्रिंटर रोड ने चित्र की बताओ खम वर्ष रोड आता मसला है वेदा प्रिंटर लग रहा कराता प्रिंटिंग को रिकॉर्ड्स दिख रहा मसरा जो तो हम चबई मेलिंग्स तराशे और मेलिंग्स के फिनिश इन मर्ज के प्रिंट डॉक्यूमेंट आल रहा था प्रिंट का नो आल ज प्रिंट कम नो टोल प्रिंट के करंट योर रिकॉर्ड और कम फ्रॉम 1 to say for example 3 po records ma da print ka oda okay ka bas ogore automatically all wagast oda bas okay kam de na okay ka dalta let's see record number 1 Ahmad Sajjad record number 2 Ahmed Yunus और रिकॉर्ड नंबर 3 जावेद शिनवारी कामयाब टू होम क्या है ज़ेबा क्या अच्छा सिंपल रिकॉर्ड्स प्रिंट आउट फिलहाल हमारा सिर्फ दा कमांड को देता हो गोरे मतलब कतास योकस ऑलरेडी हर से जुड़ी नो बस प्रिंटर वाला कनेक्ट को डायरेक्ट बस इंस्टॉल न सब आप प्रिंटर इंस्टॉलेशन दे रहा है यूएसबी केबल वर्क को बस सेटअप डबल क्लिक इंस्टॉल मां के बड़े मुश्किलात हुआ एलपीडी पोर्ट पर सेट को स्पूल बदल सेट को प्रिंटर ऑनलाइन दे ऑफलाइन दे अगर मुश्किलात हो खत्म शी विद डॉट मैट्रिक्स प्रिंटर यूज करने के लिए आ दीदी आ रही हो प्रिंटर्स रखल सीडी वर्क की ना खपल मैनुअल बुक वर्क की सीडी वर्क की केबल्स वर्क की हर से सर अवेलेबल ड्राइवर ही बस रखना बच्चे और आज डायरेक्ट इंस्टॉल है बस खबर खत्म जो ड्राइवर ने भी कार लिखी सिंग अब कैरियर serial code and then a serial code is not required no serial code required but also a practical printing installation को पदे की शब्द है मिसवर्ड की नो देर मुंग चिकल रिकॉर्ड प्रिंट आउट को नुदागे द पर मुंग द प्रिंट डॉक्यूमेंट और चिकल आल क्लिक के अनुस्ता यो रिकॉर्ड्स कम दे ऑटोमेटिकली तास प्रिंट कई उधर कई दे ले उदाम स्टडी द प्रिंटिंग कारो उस पर ईमेल सिंक को जाता है ईमेलिंग वाह वेरी टफ मेथड टू गो फॉर
द ईमेल द पार यो सो शराइत ती चागजान सर प्लीज लग नोट के शाबाश conditions शाबाश oh yes conditions for emailing let's see बस already खुशता दे already खुशता बस वीडियो किश्ता कना वीडियो नबोली के conditions for emailing द Microsoft Word नबा emailing सिंगा बा email के लंबे नंबर खबर अदा चिता सर internet connection required दे internet connection बलता सर यो ID पकार दा ID मतलब दाए या Gmail ID या Yahoo ID वगैरह एनी या AOL ID पकार दा या यो सर्वर डोमेन नेम पकार दे लक ID एग्जांपल मिसाल तासो लदर कम दा से डेर लका ali@unhcr.com दा सी कना .com दा सिम पकार दे unhcr.com या ali@gmail.com या ali@hotmail.com वगैरह दास यो ID तासो पकारी बल 2 नंबर चकमे तासो पोर्ट नंबर्स पकार दिया असल के डेर पोर्ट नंबर्स याद साथे द जीमेल द पारजान ला पोर्ट नंबर्स वी जीमेल पोर्ट नंबर्स और द याहू द पारजान ला पोर्ट नंबर्स जी दा पोर्ट नंबर्स बता सो कम से नाखले दा बता सो द गूगल नाखले गूगल तबसे और दा पोर्ट नंबर बाखले अगर पोर्ट कम दी अगर दो किस्म पोर्ट दी यो त पॉप वतवी दिशी और बल त SMTP वतवी असल के डेर पॉप असल की दा यो पोर्ट ते चाहे त पोस्ट ऑफिस प्रोटोकॉल वतवी दिशी सीधा पोस्ट ऑफिस प्रोटोकॉल वतवी प्रोटोकॉल असल की दा यो कस्ते लकोस तो दसरा खबर के दी पे इंग्लिश ने पीगी तब पख्तो न पीगी दा द्रिम कसरा शो द्वारा कंबाइन कियो बल सर कम्युनिकेशन की बातचीत की दा तमंग प्रोटोकॉल वतवी दिशु बिल्कुल याद साथे कल मुसरा दा डेटा ची सेंड कीगी और रिसीव कीगी ना दा पर दो पोर्ट्स पांदी कीगी दस्ता पर कंप्यूटर के बा ऑन पॉप वी SMTP वही जमा पर कंप्यूटर के बा ऑन पॉप और SMTP वी नो अली बच कम दी जमा डेटा बस सेंड की और जमा डेटा में मात्रा अजीम असल के डेर कले चिता सुचाता डेटा सेंड कवे नो दे असल के सोक दे SMTP एवरी और जकल स्ता सो डबल डेटा स्ता कंप्यूटर तराजी स्ता ईमेल तराजी नो पॉप एरोडी पोस्ट ऑफिस एरोडी असल के जानता नो SMTP एवरी और पॉप रोडी असल के डेर नो दी पोर्ट नंबर्स और देबल तमुंगा असल के वायु सेंड मैसेज ट्रांसफर प्रोटोकॉल वतवी लिशा असल के डेर दावत हुई ठीक है ना सेंड मैसेज ट्रांसफर प्रोटोकॉल वतवी लिशा डेर नो सेंड मैसेज ट्रांसफर प्रोटोकॉल और पॉप च कम दिदा दोदा से मेथड्स दी च दे लार नमुंगा दा टोल मेथड्स और दा तरीके अप्लाई को लिशा नो कतास न सबा सो क्वेश्चन की नो अबल तास रडेर सपकार दी यू नीड आउटलुक प्रोग्राम तास सर पकार दे कतास आउटलुक प्रोग्राम हमनी हम चिकमे तास चाहते ईमेल नशे सेंड करो यू कैन नॉट सेंड दैट नो जब आराशम डियर गूगल ता और गूगल के बसदा ओबा गोरम पोर्ट नंबर्स सो आई गॉट कम टू गूगल गिव इट अप कम गूगल तास बा गूगल के सिली के अच्छा शीशे में देखो अच्छा भाई और बाकी जीमेल कॉन्फ़िगरेशन इन आउटलुक गो बैक दावत जीमेल कॉन्फ़िगरेशन इन आउटलुक सिर्फ दावत अब गूगल की लिखे ठीक है ना अगर दादी दा देजनो के हाउ टू क्लिक का ऑटोमेटिकली तासुल दर की नो नीड टू गो सिर्फ ज़िंदगी पर मदद सर यो दो पोर्ट नंबर राखलम तरसो पर जदा पोर्ट डेर दा आउटलुक वर डेर गट प्रोग्राम दे मुसरा और ददी खपल कॉन्फ़िगरेशन की हो सिर्फ तासो दा आइडिया क्लियर कम चुलंबे वदा सेटअप तासो खामखा कवे उस गोरे तास चाहता दा ईमेल दा लिटरेचर चाहता ईमेल के नो अवल खता सरल त ईमेल हम पकार दी ची मौजूदी पर डेटाबेस की जदी ईमेल उन गुरु नुसिंग बदी दा ईमेल सेंड की रोदागेल परता सर ईमेल हम पकार दी चिता सर पर डेटाबेस की प्रूति अवल स्ता तरफ नजिन उस्ता दा मालूमात पर कम जे प्राती हो तो कम जे रबाखली अब दी आउटलुक नाखली स्ता यूजर नेम और स्ता पासवर्ड तराई पूरी बदा की जबराशम स्टार्ट था रावशम दीजे के डेर ऑल प्रोग्राम्स था रावशम माइक्रोसॉफ्ट ऑफिस था रावशम माइक्रोसॉफ्ट ऑफिस आउटलुक 2007 था बराशम आ गया बिया बराशम नेक्स्ट बिया बराशम यस
وتا سر ایمیل شتا ته تم او ما سره شتا ورکو د خپل ډیر your name as you wish any name وتور کول شي your email دا به تور کې ټیک ایمیل ورکوي اسنه چې غلط ته چې دوک کوم غلط ایمیل ورکوي نه ټیک ایمیل ورکوي type your password your own password ٹھیک ہے نا او بیا خپل پاسورډ اگین لیکي اوه ٹھیک ہے دا پاسورډ دی لیکي ډیر بیا براشي دلته مینولی کنفیګر ټیک مارک په ان کې او دا به نیکسٹ کې بیا وګورئ انټرنیټ ایمیل پاپ ان ایچ ټی پی خنورم شته نیکسٹ پکې دلته را به شي دې نه پاپ 3 وګورئ پاپ 3 ما سره دی نو زه ودور کوم چې سه فار ایگزامپل pop.gmail.com ځکه ما جیمیل نه اکاونټ غوښتل کنه او بیا smtp.gmail.com ینه دنه زه سین کوم او ته ارسل راځي مسل کې ډیر ما چې اته کې دا اکاونټ ورکړې د دا مال جیمیل راکړې دی کنه نو جیمیل ته زما اکاونټ ته بهر سره راځي او زما دا اکاونټ بهر سزي مسل کې ډیر او لاندې سوکا یوزر نیم پاسورډ او تور کا باس دلته خپل پاسورډ اډ کا ورکم سه فار ایگزامپل دا وز اډ کما or require log on using source password authentication SPA da टिक मार्कम या कदा वरम ने के doesn't matter या बराशे more settings था रावशे outgoing server da टिक मार्क pa on के SMTP था और connect advanced था बराशे और पदे के दा port number दे I think दा 587 दे दा 587 दे और दा 995 ते असल के 995 दा दे और दा टिक मार्क pa SSL था on के अगर दा 587 बा वाखले असल के 587 او دا غي نه پس دې کې بس سوالي SSL بواله او دا ودې زنه اوکے کې باس دا نیکسٹ کا اکاؤنٹ زما کنفیګر شو اصل کې مای اکاؤنٹ از کنفیګرډ او زما ایمیل ته چې سونه هر سرازي اب د دې لار راځي اصل کې دا غي مسره پراپر طریقه ده کچره زما پاسورډ غلط دي ما دې چیک کی اوراویم چې بيستا دا پاسورډ غلط دی اصل کې که څه مشکلی تاسو دا زما انباکس دی اوس په سو کما اوس پر اعظم دې کې دا مینیمایز کم یا کلوز کا بس دې زنه کلوز دیس بس زما اکاؤنٹ کنفیگر شو اس پر اعظم سبو کما دلتا بدا طریقہ فالو کم زبراشم نیو تا پنیو کی بزراشم میلنگز تا اگر سلیکٹ ریسیپینٹس یوز ایگزسٹنگ لسٹ براشما مائی ٹوٹل ڈیٹا بیس دا با اوپن کم دلتا اور دیز نمبر سو کما جسٹ نیم با ہوتا ورکم نیم اور نیم کی انسرٹ مرج فیلڈ فرسٹ نیم کاما سپیس لاسٹ نیم دا بس ایڈ کم باس ایڈریس با ہوتا ورکما زوارم چی دا ہر دا سینڈ کدی کستا بس سمپل طریقہ وہ کہتا سو ډیر او بس دا کمپنی نیم بس سٹی ایڈریس وتا ورکا پریویو رزلٹ تراشا بیا فینیش اینڈ مرج وګوره اومغه میتھډ دی اومغه آل ریکارډ سند کې یو ریکارډ سند کې کده یو نه درې پورې سند کې نظم ټول ریکارډ سند کا وګوره دا وتا فرست لاست نیم پځه بدلته کې سالي ایمیل ایڈریس د دې ریکارډ ایمیل بروچتي او ستا ایمیل انفارمیشن راډي او دی سبجیکټ وتا ورکا چې سباره کې دی ورکوم چې میټینګ وذ آل سټاف ممبرز on say for example on whatever you want or that is an HTML देखना को plain text HTML से कहा चाहता है लगा browser पर शक्ल के लाड़शी और दा ओके कदी से ना बस दा है मुसर सिर्फ sending method दे दा गई यो आसान तरीका दा अगर उस पर यो टूल यो पे यो send शु करना दा send शु लॉल that's wind up زګورم وګوره ماته وی چې انټرنیټ سکیورټي سرټیفیکیټ دلته ماته وارنینګ راته راکو نه زه سرټیفیکیټ ماډیفیکیټ نه غواړم ورځه واپس I don't need بچ سم ما سنټل هغه ټیک کی زما طرف نه زور کوم چې آی ما سره ایرر پدې کې شتا نو اټو چیک فور ایرر تبرا شو دا اوکے کې دي سینا سوري نو ایرر ریکوایرډ او که زرا شم چې آیا د ایرر د چې کولی او بل طریقم دا د سلیکټ ریسیپینټس تراشا سلیکټ فرام آوټلک کنټیکټس باندې بکلیک کې نو ما دې چې نو کاونټ زیرو دی که چېرې تاسو سره دلته کې درې سلور د سر رالل نو مطلب دا چې تاسو سره دلته کې مشکل دی مشکل کم سے کہ ما بوزا غزیتا نو ډبل په کلیک کنو سما سره وګوره یوم داسې نشته چې غلط دی اصل کې نو دا هغه یو ایزی میتھډ دی چې آی تاسو به د مایکروسافټ ورډ د سایډ نه چاته ایمیل څنګه کوي نو دا غي د لپاره تاسو سره آوټلک او دا هر څه پکار دی او دا غي د لارې تاسو دا آپشن 1 by 1 اپلای کول شي د سوي میل مرج wasn't found header record of data source مګوره دا ما تاسو یو مشکل براکه چې دې ځکه ستا ایرر دی ځکه چې کله ما سره دې ځکه دا مشکلات وکنه تاسو خو کتل ډیر وګوره ما تر راکېم نه مطلب دا د دې نه مطلب دا شو ما سره چې دا سونه ډیټابیس اوس پورې ما غستې وکنه نو د دې دا ایمیلز چې کوم دي دا د سره موجود نه دي تاسو ګوره وکړ کنه
چې وی دا سونه ډیټابیس تا او قتل پدې کې دا ایمیل چې کوم دي دا ما چرته غلط لیکلي دي دا خو تاسو ایمیل نه دي کنه اصل کې ډیر دا ټول ایمیل زما غلط دي نو مال الته میسج اتوماتیکلی راکړه چې نن ستا دا چې کوم دی هغه نه سند کیږي تا ته ډیر نو دا ډیر مون سره دا ایمیل کولو دا د پر تاسو سره آوټلوک پکار دی او تاسو سره بلا بلا